عندنا سيارة بيجو 305 la série 1981، سيارة essence فيها محرك 1.3 بقوة 65 حصان، kilométrage موش كاتب، اللون ابيض، رباطة manuel. سيارة قالك تمشي فيها moteur break بيجو، قالك مري حالة متوسطة، والثمن قالك قابل للتفاوض، حاط 25 مليون وفيها مساعدة. من ولاية تلمسان السواحلية، رقم الهاتف 07 94 24 98 55. عندنا سيارة اوبل استرا la série 1994، سيارة مازوت فيها محرك 1.7 بقوة 60 حصان، ماشية 500,000 كيلومتر، اللون أزرق، لباطة manuel. سيارة قالك في coupé فيها ربع بيبان، سيارة نظيفة، قالك فيها deux ailes avant وفيهم mastic، الضرب وال choc قالك ما فيهاش. صالة نظيفة، موتور مازوت مفتوح، يخصو بيسطوات و carreaux جهة شيفور. نقولكم بيع ولا نبرز ونبدل، قالك عطوني 32 ونبيع 35 ونقبل نبدل. من ولاية الأغواط، رقم الهاتف 06 67 52 10 59. عندنا سيارة رونو سونيك la série 2004، السيارة مازوت فيها محرك 1.9 dCi بقوة 130 حصان، ماشية 400,000 كيلومتر، اللون أزرق، لباطة manuel. السيارة قالك فيها bretelles على نظافة، الموتور قالك en panne. السعر حاط 100 مليون قابل للتفاوض ويقبل يبدل. من ولاية قسنطينة أولاد رحمون، رقم الهاتف 06 58 07 68 97. عندنا سيارة شيفرولي سبارك la série 2005، سيارة essence فيها محرك 1.0 قوة 68 حصان، ماشية 330,000 كيلومتر، اللون رمادي، لباطة manuel، moteur قالك 10 على 10، la suspension 10 على 10، فيها série بنوات جدد، قالك نوض démarrer تمشي كلش منظم. السومة قالك طالب فيها 87 مليون وقابل للتفاوض، فيها مساعدة، وقالك ساوموني 80. من ولاية أم البواقي عين البيضاء، رقم الهاتف 06 76 19 88 43، حاط رقم ثاني 07 91 59 59 94. عندنا سيارة شيري كوين la série 2014، سيارة غاز فيها محرك 1.5 قوة 109 حصان، ماشية 300,000 كيلومتر، اللون أبيض، لباطة manuel. قالك deuxième main، moteur دبابة مريفيزي، قالك أول مرة يتفتح، كل جديد ما شاء الله، ما يسخن ما ينقص، يدور مليح، لباطة مليحة، فيها الغاز، صبيغة فيها l'aile avant و les pare-chocs ونص boîte casse، كلش قالك على برا. السعر طالب 93 مليون ثابت fixe. من ولاية خنشلة، رقم الهاتف 06 57 58 87 49. عندنا سيارة بيجو 301 Active la série 2013، سيارة essence فيها محرك 1.2 VTi بقوة 72 حصان، ماشية 390,000 كيلومتر، اللون أبيض، لباطة manuel. السيارة قال فيها جنب و toit، سوموه 125 مليون. من ولاية سطيف العلمة، رقم الهاتف 05 54 12 85 25. عندنا سيارة شيفرولي اوبترا quatre portes la série 2015، السيارة essence فيها محرك 1.6 بقوة 109 حصان، ماشية 288,000 كيلومتر، اللون أسود، لباطة manuel. فيها قالك les raccords تاع نظافة، والغاز محطوط في 2025، موتور القطرة زيت ما تنقص. السعر سموه 150 مليون. من ولاية الأغواط، رقم الهاتف 06 58 64 62 22. عندنا سيارة أوبل كورسا la série 2008، السيارة essence فيها محرك 1.2 بقوة 85 حصان، ماشية 282,000 كيلومتر، اللون رمادي، لباطة manuel. فيها قالك moteur essence مريفيزي. السيارة قالك نظيفة بالبزاف، صبيغة فيها l'aile avant و deux pare-chocs، وفيها شوية شهوبية تاع الشمس. السعر حاط مساومينو 140 مليون ويقبل يبدل. من ولاية وهران بير الجير، رقم الهاتف 07 71 91 13 88. عندنا سيارة Ford Focus 5 portes la série 2008. السيارة مازوت عفوا، فيها محرك 1.8 بقوة 125 حصان، ماشية 400 ألف كيلومتر، اللون أزرق، la boîte manuelle، moteur قالك مريقل، ما يسخن ما ينقص. la tôle فيها masque avant وباب ونص dalle arrière ونص dalle. هذا وش قال. السعر حط 110 مليون قابل للتفاوض. من ولاية خنشلة، رقم الهاتف 06 57 52 75 48. عندنا سيارة Citroën CDC la série 2013. السيارة essence، فيها محرك 1.6 VTI بقوة 115 حصان، ماشية 334 ألف كيلومتر، اللون أبيض، la boîte manuelle، صبيغة قالك فيها les ailes arrière و capot شوية طوع. السعر قالك ساوموني 140 مليون ونقبل نبدل. من ولاية بسكرة، رقم الهاتف 06 66 10 57 97. عندنا سيارة Skoda Fabia fraîche la série 2015. سيارة essence، فيها محرك 1.2 HDI بقوة 70 حصان، kilométrage مش حاط، اللون أسود، la boîte manuelle، معلومات ما ذكر عليها والو. السعر حط مسومينو 220 مليون. من ولاية تيزي وزو، رقم الهاتف 05 55 16 75 91. عندنا سيارة Kia Picanto fini la série 2015. سيارة essence، فيها محرك 1.2 CVVT بقوة 87 حصان، ماشية 230 ألف كيلومتر، اللون أبيض، la boîte auto، فيها قالكم pare-chocs avant. السعر مساومينو 247 مليون ويقبل يبدل. من الجزائر العاصمة المعالمة، رقم الهاتف 07 70 71 34 87. عندنا سيارة Renault Symbol la série 2017. السيارة essence، فيها محرك 1.2 بقوة 75 حصان، ماشية 247 ألف كيلومتر، اللون رمادي، la boîte manuelle، معلومات ما ذكر والو. السعر مساومينو 230 مليون. من ولاية ميلا، رقم الهاتف 05 50 14 46 58. عندنا سيارة Audi A1 la série 2013. سيارة essence، فيها محرك 1.4 TFC بقوة 185 حصان، ماشية 237 ألف كيلومتر، اللون أبيض، la boîte auto، صبيغة قال فيها deux dalles و boîte caisse. السعر حاط 210 مليون. من ولاية بومرداس جنات، رقم الهاتف 07 81 72 63 24. عندنا سيارة Dacia Logan la série 2015. سيارة essence، فيها محرك 1.2 قوة 75 حصان، ماشية 320 ألف كيلومتر، اللون أبيض، la boîte manuelle، معلومات ما ذكر والو. السعر حط مساومينو 215 مليون. من ولاية البليدة الأربع، رقم الهاتف 05 41 05 16 80. عندنا سيارة Peugeot Partner la série 2011. سيارة مازوت، فيها محرك 1.9 قوة 71 حصان، ماشية 375 ألف كيلومتر، اللون أبيض، la boîte manuelle. سيارة قالك هاي bien، في حالة جيدة. السعر سوموه 169 مليون. من ولاية سطيف حمام قرقور، رقم الهاتف 05 56 21 25 15. عندنا سيارة بيجو 301 Active la série 2015. السيارة essence، فيها محرك 1.2 VTI بقوة 72 حصان، ماشية 254 ألف كيلومتر، اللون رمادي، la boîte manuelle. السيارة قالك فيها capot و pare-chocs وفيها la malle مصبوغ وموتور م révisé. السعر حاط مساومينو 165 مليون. من ولاية قسنطينة عين سمارة، رقم الهاتف 06 71 60 63 44. عندنا سيارة Citroën C-Elysée la série 2013. سيارة essence عفوا مازوت، فيها محرك 1.6 HDI بقوة 92 حصان، kilométrage موش حاط، اللون رمادي، la boîte manuelle، معلومات ما ذكر عليها والو. السعر حاط مساومينو 162 مليون، من ولاية أولاد جلال سيدي خالد. رقم الهاتف 07 75 11 74 70. عندنا سيارة Chevrolet Sail quatre portes la série 2013. السيارة غاز، فيها محرك 1.2 قوة 80 حصان، ماشية 306,000 كيلومتر، اللون أبيض، ال boîte manuelle. السيارة قالك ماشية 306,000، موتور ماشي مفتوح، ما يسخن ما ينقص. الصبيغة قالك فيها باب ونص l'aile arrière في المنجل فوق الروضة، وقالك نبرز برك ونزيد عليها، قالكم نحوس نبرز ونزيد، فهمتونا خاوتنا. من ولاية الجزائر العاصمة الرغاية. رقم الهاتف 07 77 09 47 19. عندنا سيارة Peugeot Partner la série 2013. سيارة مازوت، فيها محرك 1.9 قوة 71 حصان، ماشية 280,000 كيلومتر، اللون أبيض، boîte manuelle. فيها قالك l'aile avant وفيها capot وفيها موتور قالك منظم، كلش مزير، قالك كلش bien. السعر حاط مساومينو 177 مليون، من ولاية تيزي وزو. رقم الهاتف 06 67 23 62 93.